بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ کیچ ءِ چیردستی ءَ مرچی ڈگری کالج ءَ چہ یک روانکے کشگ بوتگ۔ اے روانک تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا، شہید فدا چاراہ ءِ سرا داتکا، سریں ادا نندانکی جتا، اشانی راہشون تران کنگا۔ ما اشانا جست کنیں کہ اشانی لوٹ چی آں و اے ہستی سرکار ءَ چہ چی امیت داراں؟ انچو کہ ما سرپد ایں کہ یک دو ماہ ایں بلوچستان ءِ توکا بازیں تعلیمی ادارہ کہ استاں، آ بن دیگ بوگا ہاں۔ کہ کلکشان اسکول بلیدہ بہ بی یا پسنی اسکولیں، تئی کور پشتیگیں یا دازن کان اسکولی یا اورماڑہ اسکولی، تو اے اسکولانی بندگ ءِ ہلاپ ءَ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءَ مرچی وتی روانک کشتا کہ انچو کہ ما زاناں کہ بلوچستان تعلیمی ادارہ ءِ تعلیمی حوالہ چونہا ءَ پشتا ایں۔ پدا ہمے تعلیمی ادارہ کہ اگاں ہستاں تو اشانی ماندارگ اے گپ ءِ نشاندہی ءَ کنتیں کہ بلوچ ءَ را مزید چہ تعلیم و زانشت و علم ءَ چہ دور کنگ بوگا ایں، تاکہ بلوچ وتی پجار ءَ مزانتیں و بلوچ آ زانت مئیتیں، آئی توکا شعور مئیتیں و آ ہمے وڑا ڈیپرائیو بہ بیتیں و وتی علاقہ ءِ توکا، وتی جاگہ ءِ توکا، وتی ادارہ ءِ توکا سروس دات مکنتیں و ڈنائیں صوبہ ءِ مردم جستیں کہ آرگ بہ بنتیں۔ مطلب یک مکمل پالیسی ءِ مطابق اے درائیں چیز کنگ بوگا ہاں۔ پنجگور ءَ ہم پیسرا بندیگ بوتا، بلیدہ ءَ ہم بندیگ بوتا، انو پدا وندر ءَ اسکول بندیگ بوتا۔ اسکول اگاں بندیگ باں، مئے باندات، مئے مستقبل گونڈ بیتیں۔ ہمے وجہ ءَ چہ مرچی ما اے پروٹسٹ، بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی نیمگا چہ پروٹسٹ روانگی کشتا، ہمے وجہ ءَ چہ۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی کیچ ءِ راہشون آ ہمے گپا گوشگا ہاں کہ بلیدہ، وندر، پسنی ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں کہ وانگجاہ سوچگ بوگا ہاں، اے روش اے بند کنگ بہ بیتیں۔ آیانی ہمے گوشگ ایں کہ تعلیمی ادارہانی بن دیگ، تعلیمی ادارہانی سوچگ بلوچ راج ءِ عاقبت ءِ واستہ یک سازشے، یک پندلے۔ عکس کش مہراب کالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔